د هزار ډوی جناور سیز خدمت تا سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دغ سادات سماجی تحریک د کاروان خلائے داد ساداتو د زوانانو د میدان خلائے غم خادی کی اسی داد ہر انسان خلائے احساس اخلاص رہے منی محبت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا ہزار ڈوی جناور سیز خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام د مسافر و زندگی د امتحان نم دے خاوری شیخ پلا پا غیرت د خاندان نم دے دا د عزت و دا وقار د ہر انسان نم دے پد خدمت کی سیرت سر صورت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا ہزار ڈوی جناور سیز خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام چه سوکشی مردل تا خدمت یہ خپ جار کی گی د بیمارانو علاجنا پا وقار کی گی د عزت خیال د خپل پردی ہر رشتہ دار کی گی د امانت کی دیانت دی صداقت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا ہزار ڈوی جناور سیز خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام مڑی جوندی بیمار زخمی ن دعاگان واخلی مڑی جوندی بیمار زخمی ن دعاگان واخلی ورکی خنداخ پلا بچو نے جڑگان واخلی ورکی خنداخ پلا بچو نے جڑگان واخلی دا ہر خور ن دا غمونو فداگان واخلی د یتیمانو چوی هاغه کفالت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا ہزار ڈوی جناور سیز خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام پاس یو مٹے یو آواز لاس کے لاس ورکی پاس یو مٹے یو آواز لاس کے لاس ورکی ہر مسافر تخپلا سنا پا اخلاص ورکی دکلی خلق تا پیغام دخپل احساس ورکی د سفر دشتو کے دمینی دی مروت سلام فرمان سید
الحسین ننگو غیرت سلام دا زارا ڈوی جناور سیس خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام تپوسی او کئی سوک چی دلتا بنجیلونو کی دی لاس پا اخلاص ور کئی ہر سوک چی تکلیفونو کی دی علاج او کئی چی ہر سوک اسپتالونو کی دی چی دکھائی سکڑی آخرت حقی دولت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا ہزارہ ڈوی جناور سیس خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین دا خدمتنا کوي فرمان سید الحسین دا خدمتنا کوي ورتا وړاندې شهید دغه کوششونه کوي ورتا وړاندې شهید دغه کوششونه کوي نن مقاری سعید الله دا پیلونه کوي نن مولانا سمیع الحق دغه پیلونه کوي نن مقاری سعید الله دا پیلونه کوي احسان الله فاروق دا غس شفقت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام احسان اللہ فاروق دغی محبت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام دا زارا ڈوی جناور سیس خدمت سلام فرمان سید الحسین ننگو غیرت سلام فرمان سید الحسینی ننگو غیرت سلام